غازی علی خان از غازی صالح علی خانم سال 1987 بویم پیشمرگه. البته سال 1985 ام عائله و چوینا جیر دورا رزگارکری گند حسی آکنجی بوین. سال 87 از بوم پیشمرگه و دیماهی سال 87 بوم پیشمرگه. سال 88 انفال چبون پشتی انفالاجی از چویما گور آنکول ترکیه جی برف ایران چوینا ایران و چوینا اردیگاه خوی دورا اورمیه بو. پشتی هنگی ام چند هیوا کاماین الوری زورینا و بو سر اگود بجن سر امر جناب امر مکتب سیاسی ام هاتینا درخواست کردن ام برینا اردیگاه شنو ام لوری بارزان آباد آکنجی بو. البته اگر ام هر پیشمرگه کی ام او بسری هر پیشمرگه کی هاتی اگر بهت تومار کردن دماسترین ارشیف دماسترین دیدار هنه تومار کردنه راستی او ماجی کو پشتی انفال راج بو پشتی انفال چه بوی کو دور همی هات بو چول کردن کسک نما بود منطقه دا همی کوپیت بلند شلای رژیم و بعض وهات بونا گرفتن باوری تا حد کی اتشم اول ایامنا اتشم بجم باوری گلکی ما بو کو خلک هبیتن پشتی انفالا دای بابت خو مالا خو عائله خو جه بلیتن و بهتن جارکادی خبات بکت و تونگا شورش پلگیریت و بهتن خبات بکت زیکی برسی و بچلوچیا با البته بری هنگی اما کو شورش امشین بجینه دورت رزگار کری مهبون جر کنترل شورش دابون ام وکو حکمت بون دل خدا پشتی انفال چه بون و خلک در بدر بویو و خلک چوه ایران و چوه ترکا و هند کتینا اردیگاه بخورتی شکرین و زوربای وان بساخی هاتینا بن آخرین پراستی یعنی ورای خلکی گلک لاواز ببو بله سر هنده راجی الروجا 28 هیواشش سال نوته الدم سر امر سرکرداتی پارتی و جناب سروک بارزانی و ام بهین لقائق بهین جهوان حوالا وان پیشمرگا وان قهرمانه اوید بری ما هاتینا لقائق ام بهین وانا بدل بکن. البته ام 28 هاتینا روجان بود در روزا مخابر هفت کرج چکو سلاح و ترتیبات اتماعی پارتیزانی اما این المکتب سیاسی الگند روجان الروجا ایکی هیوا هفت دمجمیر دهیس بیده جناب سروکی بری امپریب کوین پیوی بوما خاند بوما وان پیشمرگا ام نزیکی 65 پیشمرگا بوین نزیکی 7 پیشمرگا بوین پیوی بوما پیشکش کرد جنابی پیوا خدا دو سه تور بحث کردن ایک شوانا بحثی و کارسات افسر ملت مهاتی کو انفال چه بوی یا دوی بحثی وان که دانت نخوشید دیسا ملت مکتیه لآوارایی چل ایرانی و چل ترکا و دیسا گش بینیا خوشی بوما دیار کرد که همیجی تومارکیری نویگاویل سرکاسیت ویدیو او پیوا جناب سروکی او امجید بیجین که ورای اوی هر هنگش یا برز بو جناب پیوا خدا امر کرد گوتی هین هر کردستان انشاءالله ام دیدی فوراهن نکی لیزورنه و دیسات پیوا خدا گوتی اگر روشات قهرمانت و کواش و راجگیر ممکنی نه بهنش بیر کردن چون که هینم پیشمرگل خانقی تازه خو البته اوی گوتنه اوی پیوی هلوی روجا ایکی هفت و حتی وی گاویجی کارتی کرنا خویال سر بحی تایبتیت وان ظروفت گلکت نخوشید ام کتی نتیدا گلوی ماوی اوی ام ایکی هفت تاکو سرحلدانا پیروز دست بکری یعنی وی پیوی کارتی کرنا خو سر محبو و نت کرد ورای ما بهت خوره و نت کرد کو ام دلتنگ ببین و نت کرد کو ام بیرا کسو کارت خوبین یا نه وکینو کنه بود تو تلفنت گل مالا خوب آخوی تو سالا به کردستان دهاگش مالا خونه بیتن دایبا بیتد بیچاره وضعیت یه آبوری الاوارایی یه نخوشترین ظروف گادان داد خزانات دبوری تو سر هندی راجی آماده بی بهی چکی پرگیری به کردستان راستی اوهنه یعنی دیتنا من بوی سردمی بوی وقتی جه پسیاره ابو ابروکه کو کسک خلوان کسانه کتا خدان آن کسک پسیاره لنکت آن کسک حزو دیتنو بوچون اتوان آور نگریدن ابو ایکی های و هفت امپریکتین پشتی پیوا جناب سروکی بدی ماهی هاتی امپریکتین بو گنده بو هنداوی راجان بیجنه جرمه گنده جرمه و ملایان و شکفتان او گنده کردستان روشهلاتن لویره ام درباز بوین هاتیم بو منطقه سورانسر
المنطقه سورانسر كويتا ما بين شمزدين وجفره ام لويري شوا 5 سر 6 بو ام جهشتينا گند سورانسر 6 سر 7 طبعا ما خال بر نهاله که دو وشور دا قاصدی گوت یعنی ریبر ما گوت دی قلابه هنا برای ما سیاره دینا برای ما دی مجبری و دارباز کم پیچک یا نخوشه اجبر اكو بجن عسكري تركو ووضع منطقي جي يعني وكي ما بريني كاغوتي همي كوبيت بلند حدود هاد بنا جيرتنش لو محكمته بعزبه الشاشي هي وحفت مغرب دو قلابت مازن هاتنا براهيما ام القلابات سيار كرين و ام برين بو گندي باي گندي باي كافيتا بنچي ساته يعني بيجي الروش حالاتي ما روش حالاتي چي ساته كافيتا وقامه ام شوي داخلي نو گندي بوين مختار گندي هات براهيما پشتی ما خوب بودن یا سیکو ام پیشمرگیت پارتینا و ام تاتین دی درباز بین دی چین کردستان ریزه کامازن مگرد ام برین مالت خو ام سرگوندی توزیع کرین ازو دکتر کمال و خودی جرازی رمضان ابراهیم رمضان صالح علی خان و دیگل دو کسی دی ام بوین میوانت مالا مختاری و شب امان ساعت 4 سپیده ما طبعا او نشیا ما بحوینی تلکو ام ویره بمینید هکر ام شواستیان گلک بزار بگوین بیت ما وارم دون ام هیلاک ببونش زحمت یک بیشن او چند هایی با ام پیانه گریا بوین و او به 6 روز با ام پیاهاتین راستی ام گلک واسطیا بوین بله اجبر کو گندی آوا بو و اجبر ترکا گند نشیا ما الویره بحوینیتن اونا هند ام حواندین حتی بویا ساعت 4 سپیده ام کتینا ری برف چیای ساته او چیای او چپ جور بفر لی خلاص نبیتن یعنی هی و حف بو بیجا هفتی هی و ششی هی و حف مدار الچیای ساته ام سرکتین ام شبه متا اوی چیای یعنی چند چیای بلنده دو جار هند چیای بفری بلنده یعنی طبقه بفری دیارن کو بفرا چندین سالای کتیا سریک ما ویناجی برگرتینه یعنی انشالله دیوان ویناجی بو هوا تسلیمی وکین کو چیای بفری ماسترنش چیای دی 7 ساعت جهلی وی چای ام سرکتینه سری چیای ساته همی مجو مورانا و بفری با کوزیر کا بفریا یعنی ول سرو چاور نهاد پاک کرد نچاور ما سرو چاور ما هندی هند سرمال هبو سرکتنا چیای ساته گومکا مازنا اوه شیم بو حیرک له هبو دیسا ما وینات سروی بو حیری جهان ان شاء الله بگین نه ام بردام بو ما بردامی داره که ام جور دهاتین اخواره بو گند ساته جور دهایی ویجی 8 ساعت آوت کشا ام حتی گهش نبن گند اشتا چیای ساته بیتا روژا وابزانم هفت ام گهشتینا اشتا چیای ساته یعنی هشتا ایوار بو ام لویره ماین ام نشیان جور دا بین اخواره ریبر ما گوتی البر قرقولا هن نهبتشن دی هوا بینن جبر هنده هن لازمه بمینن ام موین الویره وشوه موین بحساب ما بفر فدا و شکفته کبو او تصویر جمنه هی نفس و شکفته کو دکتر کمال سرا و شکفته رنشتیا و ام چند کسک رخیتوی ام رنشتینا ما کفی البرکبیت بفر برا ما اویدی بفر فدا ما کیسخابت خودانم پروسی کیسخابت ماجی گلت لابون یت شوراشی بون ما کیسخابت خودانان و ور شوه اموین الویره و بوس پیده حتی روزا پشتر ایوار بخوره مخارن هیچ نبود يعني وضع ما بخورنه و هر روزا ايكي حفظ ما دست بكري وحتى ام زفرنه و هكر ام بحث وضع خوش لا خورنه و بكين يعني كاراسات بسر ما هاتي بس خودت زانيد او هوالجي اكود بيجن بتريوان هوالان که شهادت و چندنا و الحمدلله زوربه هر زوربه گاوت ساخن و پیشمرگن و گاوج سنگر خبات دای برگریتن تشين به چند بسل مينن روز 8 هي و 7 ایواره مغرب پشت دنیا طاری بوی ریبر مکت بری کاما و ام پشت گنده ساته را برین برف گلی خنقه تقریبا ساعت کش ساته دیره گنده ساته جی طبعا آوایا ام برین گلی خنقه الویره جماعت ما پیشمرگیت بری ما الویره بون وی گلی دابون بر هویت مد کرن وان زانی یعنی ابرو صبح ام دیگه وانا خارن برهف کر بو خارنت باش بو ما برهف کر بون گلی خنقه دا گلی خنقه جی گلی که دیرو درجه سر است و دبر گلی که بلنده گلی که ریت جی ام چون ساعت 10 و نیم شب ام گشتی ندفون حوالا ما خارنا خو خار و شب دو شب اماین الدفونا دهی هی و 7 اوان حوالا اوید بری ملویره خاطر خوش بخواست زبرینه و اماین الویره اما الویره
شنیکو مرحله دوی یه نخوشی ام کوینته دا او جی او بوکو جبرکو گنده سلطه آوا بو هرزی جاب بو عسکری ترکا چوکو بله قوتکا مازن یا پیشبرگه یا داخلی منطقه بو یا هات یا ویگلی و چشمانات زانی که هم چی کسین و دهی نویره چی کهین باشه تو بیجمه چه بیجیه تاوانبا او کسی تقلبا بتکه چه بیجیه نه نظام چه بجم بس شلا خود حق مجی چکن